السلام عليڪم دوستو ڪهڙا حال آهن خوش آهيو بلڪل خير خيريت الله ڪري خوش هجو آباد هجو صبح جي پهر جو پهريون پهريون سلام اوهان دوستن جي لاء هميشه گلن جا ٽهڪندا ٽڙندا رهو اها منهنجي دعا آهي ته دوستو اسان به پنهنجي روزگار جي سلسلي ۾ بس ڳوٺ نڪرون پيا ۽ ظاهر آهي سڄو ڏينهن شهر ۾ شهر ۾ گهمنداسين الله پاڪ خير ڪندو انشاء الله العظيم وري نيڪسٽ ويڊيو تائين به توهان سان ملندا رهنداسون ۽ شهر وڃون ٿا اڄ ڪهڙا ڪهڙا دوست ملندا ۽ ڪهڙي ڪهڙي جڳهن تي وينداسون اهي به اوهان دوستن سان شيئر ڪندو رهندس ۽ دوستن کي مان اڳ ۾ به گذارش ڪئي هئي ته جيڪي منهنجا دوست آهن پنهنجا پرين پيارا دوست آهن سبسڪرائب دوست آهن انهن کي گذارش آهي ته ڪمينٽ ۾ پنهنجو نالو لکندا ڪرو جيڪي به نيو دوست اچن ان ۾ جيڪا پنهنجو نالو ضرور لکن ۽ سڀ کان وڏي ۾ وڏي مان توهان سڀني دوستن جو شڪريو ادا ڪندس جيڪي منهنجا دوست آهن نيو چاهي جيڪي پراڻا پنهنجو شهزادو پتافي صاحب آهن ۽ نذير ميمڻ صاحب آهن اياز ڪلهوڙو صاحب آهن پنهنجو آصف ڀٽي صاحب آهن مظهر ٻگهيو صاحب آهن ۽ تمام ڪافي دوست آهن ڪنھن جا به نالا کڻان ظاهر آ تقريبن ست سو ٻٽيھ ٽيٽيھ منھنجا جيڪي آهن دوست آهن سبسڪرائبر دوست انھن ڪيترن جا مان نالا کڻندس سڀن دوستن جو شڪريو ادا ڪيان ٿو تهه دل سان شڪريو ادا ڪيان ٿو سڀن دوستن جي اها مھرباني آهي انھن جو منھنجي مٿان احسان آهي جو منھنجا ويڊيوز ڏسندا آهن مونکي لائڪ به ڪندا آهن تان دوستو مان بيٺل آهيان ٽائيم پنھنجو بائي پاس شيخ محلا ۽ جتي پنهنجو هي سولانگي به رهن ٿا هتي منهنجو هڪڙو مرشد آهي سائين محترم جناب ان سان جيڪو آهي ڏاڍي محبت به آهي هميشه ان سان ملڻ ايندو آهيان ۽ روزانو ان سان ملاقات ٿيندي آهي اڄ مونکي صفا هيرو ڪري ڇڏيائين تان مونکي ڪمينٽ ۾ ٻڌايو ته اها مونکي هي ٽوپي جيڪا آهي ڪيئن لڳي ٿي هي آهي منهنجو مرشد سائين ڪهڙا حال آهن ڪهڙا حال آهن سائين تان سايون خير آ وا خوش آهيو به خير بارن ۾ الحمدلله مالڪ جي مهرباني هي آ سائين طالب حسين شاهه سائين ۽ اسان جا مرشد آهن سائين آهن اي اٻاڙي هتي اٻاڙي بائي پاس تي ويٺل آهن بس ايندو آهيان سائين جو ديدار به ڪندو آهيان ان کان جيڪو آ دعائون به وٺندو آهيان ۽ دوستو مونکي هي جيڪا ٽوپي آ سائين ڏني آهي ڏسو ٻڌايو ته اها ٽوپي مونکي ڪيئن لڳي ٿي.